مناما انغرتي فوراني جنة بلا غيساني كنو خغرتي شهيدي تيسن ولا جنة الرتا خامو بودر رامتو كتاي دويسن جنة سين هاي أبلو درا دوي إني كن شهيدو مارد دوي تغرتي جيادة رد دوي حكمتي جنة سينيني غنادا جانين غنادا جاني غرتي ولا رتاجي خون كبودة دوي مو خنو جنة سيني جير خنان دوبا منامني خن ناجايب سي غنما جزين دمكو رسول الله دكجي صلوات ربي السلام عليه يا رسول الله jadi gafaqan garte islam esan khan ka shahide te esan sigale ka shahidu marad esan garte kuno manama kana tarkedi ni ularata khabodara esan kuno garte jannata khaysa jira mal dubina kanatuni ije gafat barje rasul sallallahu alaihi wasallam alai khaboda esan barjen alaysa qad sama bati gutu somanne jen wajiba isaboda bati gutu somane barjen إسابود ركاكم جاس صلاة برجي ركاكم جا صلاة خيشنن كالكوليت قد سيقاله سبيل لما مخريبني سدي شاني زوري في أسري في إشاين أفرافوري خلا لما خلا تربة غرتي صدو من داي amatan dai sigale rakakum jafi waiduf kum jafi dibato ko fuaduf rakakum ja salati barjen idan duba wari barada ingaddaduye khutan sila jiratani fedan sila garte khani rakala masalatani fedan أتمو ربي نمري سيدي ريسيتي برنا غرتي سومنا خنو صدوما سومنتي ركاكم جاني سوما صلاة يوم ري ركاكم جانسن غاف صلاة ديسين أما ورا غرتي ونمرا دبچو فدواني الثبات على الدين دين كنيغا غرتي سومني خمبه ديرو بكما غرتي غاف سومنا سنجرمو صلاة شنن غرتي صلاتون حرام الرافقاتون بكما غافة سومنا سنجر موتكو غرتي بلد تكو غرتي راوتي وطالجر الاستقامة وان جامع ميلا لمئة سابت شخنا لالتي إسابو دامت تكو تاي باتي سومني باتي تكا سومني ركاكم جافوا صلاة أكاكم جافوي صلاة برجين باتي سومني برجين إسابو دامت تكو تاي يا ورا غرتي برد انغدا غرتي هنجر اتمو برد انغدا ديس صلاة سومنتي برن الله صلاة سومنتي هني الله الحمد لله جاي سومنا دفول غرتي ربي ابيخ نورا مسجد خنا خيسا ليلة القدر رتي الك ليلة القدر ان يرم مرتاوي والله اعلم سومنا دفو غرتي سومنا دبو ملا غرتي نجفتي امبين وربي نقول وان مدتم بين تاما سوما رفودي سي وانغرتي سكندي واتو قبودا اما سو جرمله اكتان رب غرتي دو بنت ñaar karab bejirti machine ni ke ñaar karab bejir yo fere ni damsa yo fere tifufa machine ni sira damna na tiruin kutte خلاص قام ni ke chuma gig يوف شو ما قرتي دا خو جرتو كزي فان دامي جتلو جل جتي وانا قري دو ما قرتي ما وني خنا چينغا خنا وني دو يتو كزي الكتريك خان كات ويچو الكتريك ني كزي داميو غا يتدو كسدت رويس غيسا بانا نكسمك جيج اركي خيخونا اكمتف سوتا قرتي وني وجيو كسوتا بيغا شكومان سيغلما إذن دوبا يا جرخينيا الاستقامة هي لزوم طاعة الله ورسوله استقامة وانجاما قسبتشو رقو دين كان رقو لا تديروا أكما قرتي سومنا خيزة سومني سلاني صدقا خنني
الرب خينيان نجيا أبو سومنا قب سومن نبيه قرتي مدرسة جايبات مدرسة التقوى مدرسة صدى ربي نما برسي سومني فيفو مدرسة ابدن ديس مدرسة قرتي صدى ربي سبرسيسو مدرسة أخلاق خي خستولج الرب خي خان أدمت تقول أو سومنا قامله سلا واني سيدي بسوان ما بيخ كذا دارك الروري سومنا نفاني قامله الرسلا واني سيدي بس مديس مالين قدر سلاو مالين قدر سومنا قامله سلا خكز زين ما ديراو بيخ يقوله خان مو لا يفرق بين يوم صومه ويوم فطره قويا سومنا فاني قبو في قويا غرتي فور غرتي خفوراني قويا فوراتي في قويا سومنا ملك جيرو في قويا سومنا فاني قبو ودنبا سور غدان سوما قالك سمسائل سا اذن دوبا غرتي الاستقامه وان جاما رغو دير ربي خنرتي ربي سبحانه وتعالى نمني نفلو نما غرتي عبادات سومنا خيساس جبا سومني جزي بيس جبا تنف وانجو ربي سبحانه وتعالى إن الذين قالوا ربنا الله ثم استقاموا لا إن الذين إسانوا قالوا ورجع ربنا الله ربي كينيا الله توكو إيغاسيو ثم استقاموا إيغاسي غرقان استقاموا لا استقاموا على التوحيد توحيد الرت غرتي جباتني رترن استقاموا على الصلاة صلاة غرتي قد لكسن سومنا خيسا سوما صلاة سومن نجي بيزني صلاة سومنا خيسا صدقاني خنتا سومن نجي بيز صدقانو ما خنتا سومنا خيسا رحمتك ابا سومن نجي بيز رحمتك اب اني سومنا خيسا غاري دا سومن نجي بيز غاري إرغودان كينيا سومنا خيساني سلانا سومن نجي بيز سلان ننجرو بره يو رقم نے سلان نے يو خان تدير يو زوري نو دبرتس وہ تو ایکسپائر نہیں تھا تے جا وهذا هو خسارة هم تو غرتي أركانو قبض يجو خسارة هم تو أركانو قبض تناف إن الذين إسانوان قالوا ورجي ربنا الله ربين كينيا الله توقج ثم استقاموا غرتي إيغسي رقعا دين كررت واعبد ربك حتى يأتيك اليقين جي ربي سبحانه وتعالى رسولا واعبد ربك ربي خيقبري حتى يأتيك اليقين الموت دوتي انقصد دفتوها كان يتي ربي خيقبرون ديسين صلاة ديسين انقا دوتي روي سخي سابادوتي تناف دبين صلاة جبين يرى سيقلي خدابتي صلاة دن دنيا تايا صلاة خطايا صلاة دن دنيا چيسي صلاة سيقلي خواتك كغرتي هركا فواتك تصونا دنيا خيخي صلاة انجلو صلاة ديسون اچابتے ہو جراتے لے سر مغبائی سیگلے تیمو مغورتے سیگرتے ادوا سیگورانی ادوا گورچو لیونن دنیا تیمو مغورتے سیگلے صلاة تباقیہ انجرو دیسون یو اقلی سر را دیمتے فیو دوتے کو فخلاص بکا تناف ثم استقاموا أي استقاموا لا الاستقامة إيجا كافي أيه لله شراسي غني نور كنه تناف ثم استقاموا جي ربي سبحانه وتعالى هو الاستقامة إيجا سيرجعن تتنزل عليهم الملائكة ملائكان قبوتي بو ملائكان سر قبوتي سمير قبوتي سبرت قائلا جتشا ألا تخافوا بون صداتنا ولا تهزنوا يا دوينا وركنا خنا كنه تيبرغا ورغرتي دنيا رتي تكا صلاه سان ديسين ور دنيا رتي يو قبنجا قباتن تكا صدقه خنچون ديسين ورغرتي اخلاق بريدان حواس سانيت يوج جرات حال بريدان جرات حرام الرافقاتي غربا غرتي دردرا خغرتي زنا الرافقاتي انت لدبرات زنا الرافقاتي ناموسان تيس غربا دردرا خناموسان تاو جارس ادبان تاو سيغله إيجا بوليسو
مالي فكانت استقامات أنا قبل نوتي مالي فكانت قرتي غافة قرتي سومنا قرتي ناموسان قرتي واجوفا قونا سومن نجزي بي مالي فكانت أنا سومن نجزي بي درسا دبوك خينيا مالي في ديبين لاك أمين سخينيا تما ديبين هذا هو السؤال قافي أجايبات ديبي سودة دمني رادك تقول والله قا يثبت دي قافي جناتك إثيوبيا ترى جناتك قرتي هرمان ترى أكس أبا سنمان ودا بامس سنقوبان قرتي سوما نباتيني سي ولقد إذا نفر أديفنيت أكس تجتر آية تتنزل عليهم الملائكة ملائكان قرتي قبوتي ألا تخافوا يتين صداتنا ابدرا صداتنا ولا تهزنوا يا دوينا أبشر يا دوينا ستريسين إرارين أبدا يا دوينا وأبشروا بالجنة التي كنتم توعدون أولا المبشارة لا الميكتكم مجيسا يوم ريسن قافة أتجابات موتمان تكبر جزية تقرتي جاباتي سيقالي نقرأت ورسي هذا أسي ولا رفسني دارا والقراني أنقولي خنن تبتات سيقالي ولا رفسني برمال جاني موتمان تكاتي جلر راقرتي أجيجا ساقوتي قمنا ديم هيه قمس ديم هيه فلدورا ديم هيه ودودوبا ديبي هيه نمك كنا قرتي قد فتخنا قرتي استقامة قبها أمري موتو مارت قرقئي قرتي وموتو مان جتو قد نما خنا قرتي بك جبدو خيايجو نمنو خنا ما يجي يقولو تامان يلا جيتي بك جبدو خياتا بك جبدو خياتا ملالو بليسو نما قرتي أتي المخي خاجج خيقود انتلتي تاجج خيقود ايسا جرا سموتي خيسا لالدو بك غاري جرا بك بك جايبا جرا بك جايبا جرا وانا دات وانا جايبات تناف ربي سبحانه وتعالى يقول الله عز وجل إن الذين قالوا ربنا الله ثم استقاموا جماس آية برارت إن الذين قالوا ورجي ربنا الله رب كينيا الله توكج ثم استقاموا يقسيو استقاموا على التوحيد استقاموا على قرتي على الصلاة توحيد الرت قرتي رقاني صلاة رقاني حرام الرافقاي چون قرتي قرقاني سبتني يچوبر فلا خوف عليهم ولا هم يحزنون جي ربين إيه فلا خوف عليهم سودان تكرن جرتو ولا هم يحزنون نلي يادون مي وانتا كسيما مي نمني قرتي سوالا والقافنو نمني صلاة شنانيس قرتي مسجد الصلاة إيرتيجو دبرتي من الصلاة إيرتيه يوسي مسجدان دقيتي سندوركن إيرتيه مسجد الصلاة دلقا ساكتي دلقو قرتي زان كينيا صلاة ذكري قدا قرآن سا كرا حرام الرافقاتي ميغا مجون امنو خنقبو غافدوتي سيقولي إلينا استقامة صلاة سانديسو استقامة رجل حرام الرافقات استقامة رجل لا وان حرامينياتو استقامة ونقول ربنا حرام جين الرافقات ونقول ربين أورك جين هيا يا ربي غي ونقول حلالي دلق جين هيا دلق قمتشون نمنقون استريس نقبا فسألوه من كانوا ينتقون ميغا فدا استريس نقبا استريس إيسافي دا استريس نمني قرآن قرأوا إيسافي دا استريس نمني قرآن ربي تدبر عن قرأوا تفسير يوم أنا بيخ إيقا ذكري نمني قدوا إيسان استريس صلاة نمني صلاة كم استريس بو يعني إيسا جرى إيسا برا والله تقوى تكنشنغم أكا ربي نساء إيسا قدوا بيخ يا ربي كان ناقود ينامني قداف
تناف فلا خوف عليهم ولا هم يحزنون جت ملائكان ورغت ربين كين يتوك تشجئ ثم استقاموا يغسي رجعا ثبتا جچو دين كنرت برادين قداتني سومنن برناس نو سومنن برادين قداتني صلاة برناس صلاة تكون ديفني برادين قدات سما تغوتو صلاة برناس سما تغوتو صلاة فغرتي مرتي سيجرا صلاة ساكا ادانين كن سبي ساكا غرتي جزيدان كي صلاة غلغلا جزي رفيچو قاترا ديسه لالا دو اركساتين قاترا بوليتي شيخ يو غنما گزما رفاخان صلاة نو سبيجا مالتو قاترا سبولچي اخي بالله ما رفني ويا دلغچا اولتي رف قال رف تكو امرين تبي ياربا تكا غرتي بياربا هلكن كيس غرتي وني تولتوف غيانو هو سيره غيانو هو بياربا بيتي ياربا هلكن كيس تولتي alak subilak sitate falla tigale isina ti guya o mamale guya sumatolti alkani sumatolti namni fumaf garte qadira bulu garte murtayfate male kharabi yaraba kanatis odumati gamana yattu shayi salana odumati gamana yattu duru garte kuno zan sadde za torba za sagal la ilaha illallah odumati kharati emtu akasigoti biti yaraba iga akasini mo biyo wate qorafna numa gufta warriya sigarte sa khamisa sarabiya subi salanna yo to kaza warre biya rawado iga tanafu al-istiqama namni garte dir rabbi ragge salata sajabe fate tarti salata sijabe fate qurban salata sajabe fate ya bolayso ufti khenya garte afan kabrijir igala qabri tichide mujira bikarra khatu rabbika tidem tu dia cha de mujira be bikati dem nu dia cha de mujira akastaw be bikati dem nu dia cha dem idan duba wallahi gammachu ka garte ati نميو غرتين وبيخا ربي سبحانه وتعالى حجيس عمراس ربي سناغيسو خرد ربي سبحانه وتعالى قنما غيسو ربي والله جزياتي كابا سنجل ديته كابان سوان الداك abdi اچجل جزياتي غرتي ديته وان تكاسي دغه كقبنا تكاسي بوا هيراريو سغيس جرات الليل خد ونيات خدت تشوف تسيفتات قال ايه والله امين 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 بقى ربنا جا ولا مديبس اذا دوبا يا جرخينيا اجي ربي اغونو اجي ربي خنرت حسبنو وان كان رافغادا نونجي روما فغاچو دوام انغا جيروتي نيات روما فغاچو وربي غوداجي ورسول صلوات ربي السلام عليه غودا نونجي يوغون ربي سبحانه وتعالى صحابة قرتي خمتي مال جين وعصيتم من بعد ما أراكم ما تحبون جبر وعصيتم من بعد ما أراكم ما تحبون رب تقول تناف أمري قرتي خيساباتا إيغا قرتي ربي سبحانه وتعالى إسن قرسي سوان إسن جالتا سيقاله إيقا أكنا جي ربي سبحانه وتعالى إيقا تناف رب العزة والجلال آية قرتي أجائبة آية أدى إيقا إذن ربي سبحانه وتعالى مالجي وعصيتم من بعد ما أراكم ما تحبون مي آية خنا قال لله سيقاله وعصيتم نجا قرتي أمري ربي جلاباتا
عصيان بيخ قرتي ديدي أيجا ربي ديدو بيخ قلوا ديدو وعصيتم من بعد ما أراكم ما تحبون أبو إيغا قرتي ربي نسنقرسيسي واني سنجالتا أبو إيغا ربي دنيا سكن كمي جلتا إيغا ربي قرتي جارتي رازيا سيغن كمي جلتا إيغا ربي سبحانه وتعالى أخلاق بريدا سيغن دنيا سيغن قرتي كفيتت وانا تفيتو إيغا سيغرسيسي من بعد ما أراكم وعصيتم من بعد ما أراكم ما تحبون وان جالتا إيغا سنقرسيسي بود إيغا سنكن بود إيغا بوليسو ميدو بيتنا قال للعلمي التعذب مع الله إيغا نما قرتي تناف نما استقامان كمني مال جي رسول الله صلوات ربي السلام عليه استقامات نرى رقعورا بديد لبو دبورا قرتي صلاة الرترو حال بريدا الرترو حرام الرافقاتي قرتي حلال الرترو ربا الرافقاتشو دبي استقامات أنا قرتي دبتي الرسول صلوات ربي السلام عليه وانجي شيبتني هود وأخوات واجي سورة الهود في أبليين سي آرنا انفجع سنيجي رسول صلوات ربي السلام عليه شيبتني هود وأخواتها سورة الهود في أبليين سي آرنا انفجع سن سبحان الله سبحان الله سورة الهود التي أنزلها الله عز وجل على رسوله صلوات ربي السلام عليه قد سببت له شيبا عظيما سببات تاتا قرته أرنا انفجأ افتيجي رواية أبراني تدي السيات شيبتني هود وأخواتها سورة الهود تمت قرته أريس انفجأ افتي آية فاستقم كما أمرت ومن تاب معك جي ربي سبحانه وتعالى فاستقم قرق يا إرقم أخيا كما أمرت كان سي أجاجتي قد أبدو إيرو كربيني تنا أجاجي وين دبري إيرو وين دبري إيرو أرهو وكم إيرو أركم ودوجو رسول صلوات ربي السلام عليه آرين فجاتين نتيو أرانتنا قرتي حرام الرافقا نبروتي ديبين الرئيو صلاة قشنان قرتي قوتو الصلاة نبروتو أفرقونا صلاة ورا صلاة أفري سيقالي خسلاني سديجر خسلاني شنيني تكاتا وقليل من عبادي الشكور واتكو قبرو تخير رانجي قرتي قلتنا قلفتو أين الاستقامة؟ أين الاستقامة بعد رمضان؟ ميسو من بودا قرتي ونينو ترقاني قرتي استقامان مي يا جرخي إذن دوبا قرتي دنيان تندمتو والله لما يودي سيد وتركتم ولقد جئتمونا كما خلقناكم أول مرة ولقد جئتمونا جي ربي سبحانه وتعالى لقمت قرتين تلفتن ولقد جئتمونا كما خلقناكم أول مرة أكدران سنوم نقرارة تيسن الرا كلا دنيا قبوتا كلا ندفتن من نمني مالك أو جرالة تجرا نمني دائما ديو جرالة تجرا نمني دهاب أو جرالة تجرا جرا أبلو قرتي كنم مالك أبتي قرتي قرارة ساخي سادوب قجي خجو جرا انجو ولقد جئتمونا كما خلقناكم أول مرة سيقولي نتي دفتن قرتي أكا دوران كلا قرتي قرارة تيسني باتنتي نبير اللي كلا دفتن غير حياة البرزخ جاني قرتي گندا قبريدا كلا دفتن كلا يجو كلا فوقي تربة قباد هنگا فيته قباد لالت دنيا تيتنا يو خيري تدلقين سيقاله وانينا نبرنا عجائبرا برنا وانا عجائبرا نمني قبينجا قبو في إيمانا في قبينجا قرتي بكتكتي نمني قبو خيمانا قبو إيمانا قفا قبو جعلا لكيف دو جولت نمني خون نما دين اللي قبينجا اللي قبا بلينر دين اللي قبا قبينجا اللي قبا تكمو قبينجا قبو دين قفا قبا مكو متنا حرم مكة خنا
khadiin qabu qabeenyan qabne ganda fagoo ganda rakishaa gal khaan immoo za'aasan gubbaa diinis ni qaba qabeenya qaba halkan tokko doolaara 4,000 kafalee bula doolaara 2,000 kafalee bula tatasawwar ni amantaa maati tan halkan tokko doolaara 2,000 abshir maali doolaarri 2,000 buleessu yoo dalagatte ati bikka mana rabbii kana yoo do halkan tokko doolaara 2,000 kafaltee achi gubbaarraa hoteela ajaa'ibaa kana achi garteetti gabbuutu harama sigale masgiinni ati gartee kaardiin salaata warri sana achi gubbaa gartee masgiida qaban kophaa achi dhiibii gamana dhiibii taqaddam harri kaajii gartee maalii hin jirtu dadhabbii fi aduu fi maarree waa takka laala dhuka maallaqa gartee kadalagate saasan gubbaarra gartee achirra taa'ee nagayaan ibaadaa isaa godha qaamata guutuu kan dalaganne asii garka'u kolola'u jiru kunoo ganda fagoo gartee chi hafuura darbaa sigale gaafa garii sirratti cufaa sigale khalaafate kun khadaaraa ta'e kun laaladhu waa kadal aakhira abbichi dalagate aakhiraas jannatu furdoosta akkuma gartee saabticha gartee gurbaa xiqqaa gartee rasuula gartee tajaajilu ergamaan rabbii waan hedduu gartee mucaan kun isa tajaajiluuf saabtichi xiqqaan kun gammadee rasuulli salawaatu rabbi salaamu alayhi nakharadhu jee waan feete nakharadhu jeen mucaan xiqqaan ka gartee isa yaa rasuulallah duniyaan fedha akkanaan fedha kaja'umse nakharadhu jennaan muraafaqatuku fil janna ani ollaa kee ta'uun fedhaa jeen abootun jabduudha tabiraa kadhadhu jeen fedha geeffadhu buleeso sigale tabiraa kadhadhu yaa mucaa tabiraa kadhadhu jeen tabiraa na kadhadhu jeen ollaa kee jannatu furdoosa jechuun ni ulfaataa beekadhu akka laaftutti hin argamu amma ati laaftu za'aa gubbaa gartee kireeffachuu dandeessa halkan tokko doolaara 4,000 3,000 2,000 jira kurnan boodaa 4,000 fa'a achi dura gartee kumatti illee ni harkatta 2,000 tigale waan ifiif ol baanee ilaalle beekadhu waan namni nutti himuu miti beekadhu saasan gubbaa ol baanee ilaalle idan duuba yaa obboleeysoo dalagaa fi salaataa fi diinkeetii fi dalagaa addan baasin billaalee ka deemi dalagadhu nuun taa'in hin taa'in adeemaa dalagadhaa billaalee kun qawmi waa hedduu jarrabne duubanatti waa hedduu laalla warri hin dalaganne warri bicbicii wanni jiru laal ganda fagoo galaasiin jeboo ganda fagoo kadaaraa ta'e kun ka dhukkaame kun idan duuba nakaradhu yennaan muraafaqatuka fil jannaa jeen ollaa kee ta'uun fedha awa mucaa waan biraa kadhadhu mucaan achi deemeetu agartee saabtichi deemee maatti yaadee duniyaan tun dhumattuu mi'ee ani bikkuma saniin fedha ammallee olluma rasuulaa ta'uun fedha salawaatu rabbi islaam alee yaa rasuulallah ammallee ani olluma kee ta'uun fedha barbaadu jee waan biraa duniyaan dhumattuudha eenyu sitti mee jee waan kan baradiisa riwaa xabraaniiti baradiisa sayyaati eenyumaa sitti mee aboo ati ganaa ijoollee dubbii kanaatan ani gaa akkanumattiin gartee rabbi na beeysee jeen sigale إخواني وان جين دوبا رسولي صلوات ربي السلام عليه عيني بكسرة السجود جين سجود الدمي سوني رنا غرغاري هاتيرا دولاركم كودا شن ديدم مكة تشيدايت اچت سيغالي بكا غرتي صلاة ربي بكا يو اتي دولاركم ديدم بافته كوما جاتم كوما ديبا ميقا غودي دچاسي خفلو غندا غزي غندا غلط دچا غودي سي ديبس خالقني دچا غودي سي ديبس bo akami mallaqa dila kana achi baasoo jette warri gartee dubartii gartee waa halkan daasii hojii taphatuuf cheeka kuma miliyoona takka katabu hin jiru qaruuraa hanganaa takka gartee sigalee jiinii fi uujii maar jettanii gartee farshoosan kuma 500 warri dhugu hin jiru halkan tokkotti farshoo sigale izan dalagadhu abba dalagi
teessuu hin jirtu abbaa kiyya. Tan kasaakas dubbiin hin jirtu. Khaylafa. Sigalee wanni teessee lulluuqattu hin jiru abbaa kiyya. Lulluuqata dhiisi maal dhiisi sigalee ustee taa'uu dhiisi kana dalagaa. Dalagaa teetii fiigi. Sigalee dalagaan kabajaa si gooti. Diin daran tokkoffaa diin kee kabajaa si godhaa dalagaan kabajaa si gooti. وهكذا أركان قرتي إسلام را صدفان مال زكاة برباغي زكاة بر إذن خي دلقدو نمنا دلقتي قرتي سيقلي بك ربين دقا جودك حجي تاتي عمرات تاتي أما سيقلي أكس من خريفتي فورو داف تاتاجو للعمل دلقتي أجمت أتي زلالم وما خدتا زلالم وما خدتا زلالم نمو ما خدتا إيش إلى يوم نما خدتا إلى يوم والمسي بوسا ولا نت إيجا إلى متى إلى متى خيلفا إذا لقدو dalagaan kabajaa si gooti. Haadhaa fi abbaan keetu yoo ati waa qabaatte si jaalatan. Biduuni shakkin. Haati yoo dardara sadii afur qabaatte dardarii sadii yoo afaan kaayyate tokko yoo dalagate kaysaan irra xiqqaa kun dalagatee haadha gargaaree haadhaa mana jaaree ka ajaa'ibaa wanni jee dubbiin teenyuu fudhatama beekta ta mucaa xiqqaa qabeenya qabuu kana. Wadi gurguddaan dhufanii haadhaan gartee akkanan waan akkanaa wanni kanaa ta'uu qabdi yoo mucaan xiqqaan dhufee lakki ummii wanni kanaan taate ta'isaa fudhatte. Maal jaaree guddaan kun kaafaan kaayatu deddeemee kolkoloon ani dubbii tiyya nan dhagayanii mucaan irra xiqqaa kana gartee dubbii isaa fudhatanii ni fudhatan. Dubbii nama waa qabu dubbiin nama waa qabu ni fudhatamti. Walaa shakka fi daalif ayyoon tanuma gartee gurbaa xiqqaa gartee dalagatu ka gartee isii gargaaru ka mana jaareef kana dubbisaa fuuti. Teenya nun dhageessu nuti mucaa xiqqaa gartee nurraa maarree mucaa xiqqaa fi dubbii abbaa kiyya kana dubbiin kana sigalee kuni kabajaa si godha. Akkuma diin gartee kabajaa si godhutti kunilleen kabajaa si godha biduuni shakkin. Qoomiin takka ta diin hin beeyne namni bileenaraa tokkoo fi sheekaa tokko wanni jiru ka bileenaraa san irra kabajan. Qoomiin umaan beeyne. Qoomiin diin irraa umaan beeyne. Nama bileenaraa santu gartee isaan bira kabajaa qaba. Akkas ta'uu beeka. Tanaafuu abbaa akkuma dalagaa ta'eeti irratti istiqaamaa irra jabaattee dalagaa ta'e guyya tokko gartee dalagaa irraa nafne sanitti istiqaamaa salaata irraas guyya tokko nafin si himne nuti. Salaata irraa guyya tokko nafin. Sigalee malaan haraam gartee nyaachuu dhabuu irraa fagaadhu. Haraam hin tuqin. Halaal kee nyaadhu. Akkasitti irra sabadhu. Kooskii ta'e ganamuu banattu. Ganamuu banteen gurgurtu. Soogiddaa fi barbaree fi waajufa. Ganamuu seentee bar. Dalaga jettee oofisa seenta. Sigalee ganamuu subii ta'e salaattee maan baane ree. Maaliifta? ما استقامة أين الاستقامة إن الذين قالوا ربنا الله ثم استقاموا أكما رقاتي سبتي دلقاتي ترى سبتتي صلاة ربي ري سبتي ري ملكي يوم برباد وهكذا دلقاتو صلاتي دلقات صلاتي دلقات وهكذا تنسي دام دنوتي قرآن خي قرأي يودن ديسي فولا لما سدي قد انتلا جوزة تقويو دنديسة قرأي ذكري تيغوني إذا نمني واسر رابطة خوته ذكري تيتفوف إذا إسان دفن ذكري تيدابي غرغردو اتدابي ذكري تي قرآن خي قرأي بقى تنو بين استقامة هاي أولي إسي تربان تقوف دكانا خيم بنيني إيسي اندلغتيني يو جانينا وخيا مالين يادان سينجا تربان تقوف صلاة ديسة خيا أكم تهوتيسات كيف قياما أهو ربي خيا نديسو لكي صلاة كمتين ديسة خجا ونجرو أهو ربي نديسو لكي هيا نافي ربي ورتي والدم نامي سيقال وهكذا يا جرخين يا هواس خين والبينا
والبينا دبي قرتي إبادار تروتا نرتي عجبانو سيقاله إبادار رتي عجبانو إثيوبيا نيس مسجد نسيدو وابر إثيوبيا مسجد المجارني مسجد من آمين جار آمين آمين سيقاله بكما ऐसा मस्जिद अब फिगंबो बाजाजी बीमारी करते फिगरी तनन मजी हम इधर पे आवर हमारा ब्राह्मण तो कोडेफ मले मस्जिद निसानी दुआ बिदुनी शक्किन सिगले कैसाऊ को उम्मीद है सिगले इधर पे आगू तो मिची कैसाऊ को उम्मीद है अगर मस्जिद निसी दुआ को उम्मीद है तो मस्जिद निसी दुआ तनन मजन्ना अर्रास बोरूस इफ्तानिस हंगर हुई नुकैसे गिर तनन मजन hanga isa masjida guutanitti sigale qoomii biraa deemi ilaali sigale qoomii biraa masjidni si guutu qoomuu mateenya tana masjida jaarutti nambar 1 baadiyyaa jawaa masjida qabdi walakin injiran ati salaatu injiru salfii takka kwa salfii subii faanii injiraniyu sigale qoomii teenya bikkayyutti masjida ni jaarti khabiraatti salaata قال خبرات يرتب في دربين وهكذا والبينة أنا قرتين لم تكو قرتين نقول رابع جدا دونجرو قال مال فناني ميزاني صلاة نبرتي جاوني جانسني قرتين ميزاني صلاة نبرتي توا ميزاني صلاة إمو كل فين جبدون صلاة كل فين جبدون صلاة ورخي يسومنا تكو نديس تكو سومنا نديس تكو ترى ولا بيلا بريسا بيلا ترى ندين دنياسا ومن يبرا سومنا ندندو صلاة نمبر 1 كين يخص سومنا قرتي نمبر 1 يا أخي صلاة جبادو صلاة دري شهادتين تياني صلاة سيقله قافة صلاة جبهيسته سومنا جبهيسته سيقله دبين جبدون صلاة شهادتين تياني صلاة استقامة الاستقامة على الصلاة صلاة الرتي رجعي أو وديسي جبادو صلاة الرتي دبيا كا سيقله تنافو أمري صلاة جير خير تناف رسولي صلوات ربي السلام عليك آخر قارتي قافة الدنيا الرب مو خلاص الصلاة وما ملكت إيمانكم صلاة أدرا قبر يسنر كجيرو أدرا جيدو رسولي صلوات ربي السلام عليه سيقله خين يبرين صلاة سومنا بر kan salaanne soomana bara ey soomana akkamisan eesaa fidde soomana salaatan qabne kan naguma cancala gartee fitti hiitee gartee naga qonqote nyaadhu firraa qonqote nyaadhu akkasi dubbiin keessa rabbi ka gartee namani namaa godhu oo rabbiin irraa har'a sitti beete salaataa fi soomana adda baaftee قال تريز عربني دنتاسات انت مالتو نونجه تيني بينه ماله قال عربني فدان صلاتني فدان صومنني مالتو نونجه انت قال تينياو نديد قومين تينياو نديد تاربا وديتا قال تيني متى افانسي بينو خناو افانسي ولاله قال تهني وتافانسي بيرو تداو افانسي ولان ايغا قومي غيزه فاتي غيزه مرقان ان صلاه تربان كان ديفت باتي فادم ايغا بليسو خينيارو صلاه يني ددم ايغا له ياربا تنيو ديمتس جده ديتوس رياض ديتوس مال ديتوس بيو دلو تما مسجد دغه صلاه زوري في اسري مالس رجيس عربا خنيس كوبايلا جرا كوبا متانيات كينيا كوبايلا جرا كينيا جماجلا جرا ترى تك جماجلا فيك ترى تك كوبايلا فيك ترى تك فاتي جلا فيك ترى تك دراجة جلا فيك ونتبرن تنو والجيس يبرن تنو والجيس يبرن بليزو رجيس خين
Karata ka TikTok kana gubbaa ije. Sigale ragudda amma TikTok fudhate. Diga. Kanaafuu jara keenya akkasii inshallah walid deebina. Walid dhufne akkasii gaa inshallah rabbi umrii isin haa dheereessu. Soomanaas rabbi nurraa qeebalu. Salaata salaannees rabbi nurraa qeebalu. Ikhlaasaas rabbi nu haa kennu. Kanaafuu inshallah akkasii bar fataa jechuu gaarii bar maaluma obboleessoo. Sigalee akkasitti rabbi isin haa milkeessu wallahi yaa ummata keenya. Ummanni keenya kun hedduu nama wanni godha. Ajaa'iba gartee harama kana keessa yeroo hedduu beektaa wanti kun mukayyafni biyya Arabaa kun indan qabbana qaba masgiida keessa. Hedduu ala kana aduu tana keessatti teenyaa guyyaa tokko leelii salaatee anaa deemu jiru akkanatti moobaayiliin waa dhaggeeffachaa deema. Karaa gartee Shaari Ibrahim Khalil jedhanii karaa gartee Nabiyullah Ibrahim jechuudha. Sigalee minaamin rood maarree rood jedhanii gartee karaatti baasanii Shaari Umar ibn Khattab, Shaari fulaan, Shaari karaa gartee ambiyaan baasaniis ni jira karaan hedduu. Karaa nuti irra gallu san sigalee karaa gartee Shaari Ibrahim Khalil jedhanii yoo tokko doon akka dhaggeeffachaa deemu jiru waan hedduu garaa na balleesserraa. Mucaa warra Jimmaa tokko na laale. Anuma laala. Ani useetumaan je'eetuma usee deemu jira. Umraa godhee deemu jira. Ani gayyaa'u jira. Ni cufti karaa manaa jechuu gallu jira. Kana dhaab mee jee dhaab jee gurbaa telefoona haasoo jira. Nama sheekan waan fakkaatu tokko argee dhaab jee isee laalu dadhu. Sheekan waan inaan jee jee yaaboo nama maramee boo'ee garaa na balleessi. Namni gariin na laala. Abooti obboleessi sheekaatii jaa. Sheeka kam gisee jee sheekan waan jaa. Hayi. Jarri kun bakkana duraa ol dhodhoysi dubbiin tun nu galuu didde. Duuba hawaasnii fi kun wallahi garaas nyaata. Hawaasa akka uummata keenyaa kana gartee miskiinaa. Hawaasa kana hawaasa ganaa irratti hin dalagamin. Hawaasni uummata keenya kun manni keenya kun hawaasa ganaa wala ulamaa'ii fi sheekootii fi nam tokko irratti hin dalagin. Hawaasa gartee waraqaa adii nama rakkatabuu dhabame. Akkas jee yaada beeku. Malee silaa hawaasa namuu baadiyyaa fi cufti gartee silaa salaatu. Nama dhugaatti himuu dhabameensaa. Warra dhugaatti himuu rabbi nu haa godhu. Akkasii jara keenya hedduu gartee rabbi sinaa jaalatu jabaadhaa nasiyaa waliin wani dhaamnu salaata dhiisuu dhabuu quraana qara'uu zikrii godhuu dalagachuu bakka akka dalagaa hordofnutti kaan hordofu kalaas dhumatti hangasu dalagadhu salaati quraana qara'ii zikrii ta'e godhi haraamirraa fagaadhu dalagaati dalagadhu hanganuma duniyaan الذين آمنوا وعملوا الصالحات خلاص عملوا الصالحات دلقا غاري دلقاچون دلقا غاري نماسينتين غشين دلقين سيغالي نمان صوبين فكا دبين انقسم أكسي بارك الله فيكم وجزاكم الله خير جزاء ولد بنا ورب جيه نجيت السلام عليكم ورحمة الله وبركاته.